سلام تنات قبل فنويرسي فاب مكتال شوكوب زغوركم تعذبتنا كمي تمسي ساعة شعات آخر اللوم سنبت إسان شوعات تقمتي استدالو هاقراون زيانتات يزلكم قريبا لكم نمكتالكم بغبر زعدم سخاتكم تسنح ميكايل حرقو فلما قمك أنت أتاتو أفلم حرستو نوزو وعدو خالا زراتهم كابت سياغ مع تسيد نمكل خالي زاخل باقا كوكو مزخاخر غريبو أب هاجراوي موكس هوسبيتال أوروتان هزانات سمت واحد لبي يكادالو أب أسمراب هاجراوي مرمراتات عمتت متغلتشن عشان سنة كتشن عشان 4 بولس ندبي نظام مسجوبو تمارو تشيمو أب زيناتات وصعي حبيتي كوباناتات بحرة وغاز أب متسع 10 عامتات تصبو قطوت كخاعبتا كم زبلات تقلتو أب كلتشن عشان 4 متن نقداوي ملوات روسيا يرفع حورتن ناقصات 5 بليون يورو وليو أب أمريكا استغست حرقا بارع مرورا كبابيا وعنوت أولي زرزر زينا حرصوت نوزو بعد دخالا بزنبر تصبوغ عاغنن زرقحن زنبرو زنابا بتصبوغ درجة زركب الزراتهم كابتسيا معاتيدك كراخلو نتز أخل باكاكو كبو مزخاخر غريبو أبيت صحفة حرشاتي نوزو باكي لالمعات بغلي آتو كيدانو مريم لأك أبزهابو حابريتا لو معمت صاب العلي 20 هكتار زتزر أكال طرطاتن نايك بازرتن أب درجة مشواتن من كاتن كنزبت صحب المتقاس حرصوت عطوب مكتالكو قبرو تلابيهم أطوط نمعباين ساسان شوعاتن حرصوز تعدل مرد زر إسرنايون زمسكن وطيت ترغيبو كم زلو هفليتو وكيل جنفر حرشاب نوزو بعد دخالا أتو محرت أب هابلو بوغنو عصوتو 5,500 هكتار أكال 3,750 هكتار طرطاتن 6,610 هكتار ناي قبي أزرقتن كم زلمعه كاب مفارق سنكساب مسكرم بزنبرا 54 معلتا دما بتغلال لا 846 ملم زناب كم التمزقب حابيرون نكونتات كزنتي ماي بزملكت دارقا كلن زاكل ماي كم زحازا مقاجاتات ون أخول سعري كم زوب قلز قلتاتهم حرطاب حرصوت نطريت زخون سعرن ترف مهرتن بقبو آكيبو كالب طريت كوحسو أزخاخيرون آبنو زوب عدوغالا طاف مشلا داقوشا سقم سرناي عفون عتر سبره فولن انطاطعين زتقال زراتي ببزحي كم زرا يفلط ناب كال زينام سنسقرم كمل اكال نايتي اب مونغو ايرتراوانن وصاتنياتاتن حكايم زكاد ناي ملوات تمكرون مسكار تكنولوجين متحبار اب هاغراو موكس هوسبيتال اوروتا نهصانات مطوحت لبي كايرالو وكليرينا دانيال وردون زدالو زيناو تصصاب دانت غبريوت كتوربع أب كتري هاجرامو كس هوسبيتال أوروتا تدكينو أبزركب مأكل مطبحة اللب أسمرا بمتحببار إيرتراوانن كاب إيطاليا بزمتو أبالات جوجل حكايم ميد أكشن بامبينن كاب 23 كساب 31 تقمتي مطبحة اللبي كايدالو እቶም ካብ መላእ ሃገር ዝመጹ ህጻናት ኣቀዲሞም ተመርሚሮም ከከም ክብደት ሕማሞም ቆጸራ ተገይሩሎም ዝነበሩ ምዃኖም ተፈሊጡ ካብ ዝምስረት 20 ዓመታት ኣውፂሩ ዘሎ ማእከል መጥባሕቲ ልቢ ኣስመራ ምስ ሆስፒታል ህጻናት ኦሮታ ብምትሕብባር ንጥፈታቱ ከም ዘሰላስል ኣካይዲ ስራሕ ሆስፒታል ኦሮታ ኣቶ ተወልደ ዮሐንስ ሓቢሩ ሆስፒታል ህጻናት መጀመርያ ነቶም ቆልዑ መጥባሕቲ ዘዝልዮም ኣብ ምልላይ ንዓታቶም ጸዊዑ مسهم إرساوان كإلاساسن مسهم دقة كإلاساسن كوينهم مسرع مسحاز وترى يصوت السم السلاليو تم أبتي وسيني ذول وان كتب حز خلو مدلوات وقبره تم كالوس كان خلق زي برجاي تحزو مالتي بدحريو نابتي اسكف لما توحد ما تم ناتو حكايم قريبو مسهم مشارخ تخوينو أبتي متوحدات يتزدل متوحدات يكايد مالتي أقدمون كاب 22 مسكرم كساب 5 تقمتي بشمونت جرمناوين حكايم حفشاو مطبحتي ن 79 هصانات
كاب شدشك سب 19 تقمت دما ب21 إيطاليين حكايم من 24 هتصانات ناي لب مطبحتي تخايدو منبارو آتو تولدو وسيخو أبريهم أبو ورح تشعته زحلف ورحي كاب على 22 كسب لتحمشتنا ورا 10 أبزنا ورا أول شمونت نيجر من كيلاتات حفشة مطبحة كيلاتات متيوم 79 هتصانات استفلا ليس أجمع سلهم تابعهم كيدهم مالتي عود خلنا كلهم حاويهم كلهم عود خلنا مطبحتي تخايد لهم كسب 7 شعات نبصح قطري نيرنا بدحريو كاب على شدشته نايزور حزق كسب 10 شعات نايزور حزون كاب تليان زمسو 20 هذا حكايم كاب ماسا سباله انا اتليان زمسو 20 هذا حكايم نخندز ذاكل غزي 24 استفلا ليس أجمعتنا يلبزلهم هتصانات مصباحتها كايلهم له انت مصباحتي رقيقا سهل على خني كن سنه 4 هتصانات ولا حدا سب كيسو ودعنا اسم بمولاتهم عود زخونه مصباحتها كايلهم بمالتي بدحري ابز زكايد زلو ناي لب مطبحتي نمجمرتا غزي 3 ኤርትራውያን حكايم نفسهم كيلوم مستافهم نوطيتاونت نايتي ابز حلف عامታት ዝተገብረ ናይ ምልዋጥ ተሞክሮ ምትሕግጋዝ ዘነጽር ከም ዝኾነ አገንዚቦም أبزا وانزي أحجي سي كازل مصباحات اتهم إرتراوين حكايمهم تغورو دلوس مصباحتي اجيتهم مصاصنيات مسؤم سي كلت بقبو خمس محلالف سي زل حبرتا مقصصار وزته استمرون ما بينبر هجي اذا إرتراوين حكايم بعلم مصباحات كايدلو اذا حكايم دياسهم نحفشاو حكمنا تمرتي زقسمو بدحري تمكرو زوصلو بدحري خا ناي زحرم من رقا بروجرام اتيم حفشاوان حفشاو مصباحتي سبيشاليست نخون زمار زلو حكايم مالتي دكتور بينا ابراهان يرينا بزهبو حبريتا ات مطبحتي زتحلالخ بمخانو اب وشت 4 معلتات نتشعت هصانات مطبحتي اكايدوم كم زلو غليصوم زيو استحلالخ مطبحتي مخانو فلوطيو كل سب كغمتو زخيليو كساب حجي كن عود زخانه مطبحتي غبرالو اتي زغبر مطبحتታት نمعلت خلت حساب 3 ሆኑ complicated خلخلخات ናይ congenital heart disease ወይ بتفطرو زغبሩ ዝፍጠሩ ጸጋማት ናይ ልቢ እዩ ሳሕጂ عود ካይዳሎ ማለት ነው كابت زاجي تخايدو زلو مطبحتي اتشدشته بتوم إيرتراين حكايم كم اتخايده زحبرو أوهاتي كوجل حكايم ميد أكشن بامبيني آتو ألوم دوموزن آتو سيلفيو ليونين أب مصعي اتمدب ملوء بملوء بإيرتراين كم زكايد نمقبار أم مسرح كم زركبو حبيروم إذا كم زيلون كله كاب 4 كساب 15 حدار كاب دنمارك بزمتو 10 حكايم حفشاو مطبحتي كاب 13 كساب 23 حدار كاب هاجر الجرمن بزمتو شمون تحكايم مطبحتي سرعة متني كاب 28 حدار كساب شدشة حساس دما كاب أستريا بزمتو 11 حكايم مطبحتي سرعة شنتي ككايد مدب كم زلو كاب مم حدار هاجر موكس هوسبيتال أوروتا زترخ بحبريتا ينتصر أبينو زوبا قلب تنكتات تحوت تساطفنت بعفشان إذا كان شير دما بفلاي كمون تريوتات مقرات كام مادة تمرتن من كاي بقعتن بملاي نمن قالو مقلالو زعجز حسابات بالفعل زعلم وعلى تقانيعهم وكيل رنا بيتي سولومون ملك عصام زدالو تحشتو ابراهيم عنده مريا امنو زوبا قلب مرقاص بقع تمرتي حلفنت حبرتسبي بزبل تيما بقعه تمرتين ممحياس زتي وعلى ب 24 تقمت تقانيعهم علامات وعلى قند تنقطات تحت تساتفنت اب قدمه تمرتن مسرتاو تمرتن تحت تساتفو دق انستيو تريوتات مقراص تمهارون من كاي بقعات تمرتن بمللاي نممحياشو زحجز اغباباتن ميلاتاتن نمتئتتاويو زو على حدا سقمت نقمت كوزنا يزبل حلاف التكالات تمرتي ابتن الزبا ممهر محمد احمد استلليو حقافات نمملا بوهدت كسرح عقم ممهران زعبي سلطناتات كودب كمون ابزو على تصدق ممحيتات ناب حزب كزرغح مخانو غليصوم بمسرت زغربه صبصابات اب 2019 وصيت هاغراو فتنا شامناي كفلي 31.4 ميتاوي زنبره ابز اوان ب10 ميتاوي كم زنكيه لوم عامت اب هاغراو ملك قمر مراكل اي درجه استرخبه وصيت ون تحت مخانو تنصيروم اما حدارن اوزوبا قلب اتو عثمان ادم ابز سمعو قال التدخامات اقليل كازرئ كم زي كونه بمتقاس بوهدتن حيال تعرن محبرسب بيت مرتن مشارختن مفواسو ادلاي سقمتي كوسد ازخيروم
ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ አገልግሎት ዞባ አንስባ ኮሎኔል ተስፋጽዮን ግርማይ አብዛሃቦ መዛዘመ ቃል ምምሕያሽ ብቕዓት ትምህርቲ ንሚኒስትሪ ትምህርቲ ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ ግደን አበርክቶን ናይ ኩሉ አካል ከዓዝዝ ጸዊዑ ኣብ መወዳእታ ዋዕለኛታት ነፍሲ ወከፍ ምምሕዳር ከባቢ ብውሕዱ 2 መውዓሊ ህፃናት ክህልዋ ኣገባብ ኣማህራ ኣብ መባእታ ክመሓየሽ ከምኡውን ናይ ስነ መምህርና ስልጠና ንመምሃራን ክወሃብ ዝብል ዝርከቦ ንዝመጽእ 5 ዓመታት ዘገልግል ሕግታትን መምርሒታትን አጽዲቆም ኣብ ከተማ አስመራ ዝርከባ ቤተ ትምህርቲ ካልኣይ ደረጃ ይስኣተወ ለመድህን ልምዓት አስመራ ሓፈሻዊ ቀይሕ ባሕርን ሓርነትን ኣብ ሃገራዊ ምርመራ ካልኣይ ደረጃ ናይ ዓመተ ትምህርቲ 2023-2024 ብሉፅ ውፅኢት ንዘመዝገቡ ተምሃሮን ሸሊመን ኣብቲ ብ26-27 ጥቅምቲ ዝተወደበ ስነ ስርዓት ዝተሸለሙ ኣባላት 36 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ተምሃሮ 3 ልዕልዩ ነጥቢ ዘመዝገቡ ኮይኖም ብጠቕላላ 253 እዮም ርእሰ መምሃራን ናይተን ኣብያተ ትምህርታት ዘስምዕዎ ቃል ተምሃሮ ብዝረኸቡ ዓወት ከይተዛነዩ ንብዶታት ትምህርቲ ኮሌጅ ብዓወት ንምስጋር ፃዕሮም ከዛይዱ ከምኡውን ዘድምዑሉ ዓውዲ ክመርፁ ተላብዮም እቲ ሽልማት ንዝዓበይ ዓወት ዘተባብዕ ምዃኑ ዝሓበሩ ወከልቲ ተምሃሮ በጎኖም ንካልኦት ተምሃሮ ቅዱስ ቅኒ ዝሕድር እውን ስለ ዝኾነ ብዝለዓለ ክድፋሉ ፀዊዖም ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተ ጋብርን ሓላፊ ኣሃዱ ካልኣይ ደረጃ ቤተ ትምህርቲ መምህር ዮሃንስ ሰሎሞንን ድማ ካብቶም ብደረጃ ዞባ ማእከል ኣብ ዓመተ ትምህርቲ 2023-2024 ኣብ ሃገራዊ ምርመራ ካልኣይ ደረጃ ዝተሳተፉ 7573 ተምሃሮ 1712 ተምሃሮ ናይ ዲግሪ 967 ተምሃሮ ድማ ናይ ዲፕሎማ ነጥቢ ከም ዘምጽኡ ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቤት ትምህርቲ መባእታን ማእከላይ ደረጃ ፈለገ ህይወት ኣብ ሃገራዊ ምርመራ ማእከላይ ደረጃ ልዕሊ 85 ነጥቢ ንዘመዝገቡ 22 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 39 ተምሃሮ ሸሊሞም ኣብ ዞባ ተሰነይ ኣብ ዝተፈላለያ ትካላት ዝነጥፉ ስራሕተኛታት መንግስቲ ከምኡውን ተምሃሮ ማእከላይ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ሳግም ኣብ ቀጽሪ ሆስፒታል ወፈራ ጽሬት አካይዶም ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ሆስፒታል ተሰነይ አቶ ዮናስ ዮሐንስ ኣብ ዝሃቦ ሓበሬታ ሎም ዘበን ምዝነበረ ህጡር ክራማት ኣብ ቀጽሪ ሆስፒታል ብርክት ዝበለ ፀሃያይ ከም ዝበቆለ ብምሕባር ምስ ምምሕዳር ንኡ ዞባ ተሰነይ ቤት ጽሕፈት ትምህርቲ ንኡ ዞባን ብዝተገብረ ምርዳ እቲ ማዕቶት ከም እተወደበ ገሊጾም ካብ ኣዋሃርቲ ናይቲ ስራሕ መምህር ፍሳሕ ዓንደማርያም ድማ ብርክት ዝበሉ ተምሃሮ ብምስታፎም እቲ ስራሕ ኣብ ሓፂር ግዜ ከም እተዓመ ብምግላጽ ምስጋና ኣቕሪቦም ዝኸበርኩም ተዓዘብቲ ዝስዕብ ዜናታት ሃገራት ወጻኢ ክኸውን ምክታልኩም ክቅጽሉ ደግመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናቀጽሉ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ዓበይቲ ኩባንያታት ባህርያዊ ጋዝ ኣብ ዝመጽእ 10 ዓመታት ጽቡቕ እቶት ከኻዕብታ ከም ዝኽእላ ይግለጽ ኣሎ እዚ ዝተሓበረ ጠለባት ባህርያዊ ጋዝ ብደረጃ ዓለም ብሓፈሻ ብደረጃ ኣህጉር ኤውሮጳ ድማ ብፍላይ ብናህሪ ብምዝያዱ እዩ በዚ ድማ ዓበይቲ ኣህጉራውያን ኢንዱስትሪታት ባህርያዊ ጋዝ ኣብቲ ጽላት ልዕሊ $1 ትሪልዮን ዝግመት ወፍሪ ክገብራ ከም ዝኽእላ ብኣጉ ተኣሚትሎ زعبي كفالتي فريات حصرت ባህርያዊ ጋዝ አጋጥሞን ናብ ዘሎ ሃገራት ኤውሮጳ ከም ዝቐንዕ ይጥቀስ ኣብዚ ዓመት እዚ ጠለባት ባህርያዊ ጋዝ ንምምላ ልዕሊ $60 ቢልዮን ወጻ ዝገበረት ሃገር ኤውሮጳ እቲ ኣሃዝ ድሕሪ 5 ዓመታት ናብ ልዕሊ $100 ቢልዮን ክብል ተኽእሎ ከም ዘሎ ይሕበር ኣብ 2024 መጠን ንግዳዊ ምልዋጥ ሩስያን ኤውሮጳ ሕብረትን ኣበስታት 5 ቢልዮን ዩሮ ከም ዝወረደ ጸብጻባት ሓቢሮም እዚ ቁልጡፍ ምንቁልቋል ኤውሮጳ ሕብረት ኣብ ልዕሊ ሩስያ ተደጋጋሚ እገዳታት ብምጽዳውን ሩስያ ተመጣጣን መልሲ ግብሪ ድሕሪ መሃባን ይስዒቦ እቲ ንግዳዊ ክስተት ኣብ ውሽጢ 25 ዓመታት ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ካብ ዝተኻየደ ንግዳዊ ምልዋጥ እቲ ዝተሓተ ምዃኖም ጸብጻባት ዘረድኡ ከም ሰዓቢናት ናይቲ ንግዳዊ ምንቁልቋል ቁጠባ ሃገራት ኤውሮጳ ሕብረት ብኸቢድ ክህሰ ከሎ ናይ ሩስያ ግና ዘይከምቲ ዝተገመቶ እወታዊ ዕቤት ከም ዝረኣየ ይጥቀስ ኣብ 2023 ብ3.5 ሚእታዊት ዝዓበየ ቁጠባ ሩስያ ኣብ ቀዳማይ ፍርቂ ናይ ዝዓመት እዚ ናይ ልዕሊ 5 ሚእታዊት ዕቤት ከም ዘመዝገበ ይፍለጥ እቲ ገዝጋዝ ዘመተ ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ ሩስያ ከም ዘይተዓወተ ዝንጽር ምዃኑ ኪላታት ይጠቕሱ ንግዳዊ ምልዋጥ ሩስያን ኤውሮጳ ሕብረትን ቅድሚ 2020 ዓመታዊ 30 ቢልዮን ዩሮ منباريوم ጸብጻባት ዘነጽሩ
ب26 ጥቅምቲ ኣብ ምዕራባዊ ክፋል ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብዝተኸስተ ማዕበላ ዋዒ ዘስዓቡ ሓደጋ ባርዕ መሮር ኣከባቢያዊ ዕኖት ወሪዱ ብሰንኪ ሓደጋ ልዕሊ 7,000 ሄክታር ጫካ ከም እተሃሙኸ ዝሓበሩ ሰመዛ ከባቢ ኣሜሪካ ኣሽሓት ነበርቲ ከም እተመዛበሉ ገሊፆም ክፍለ ሃገር ካሊፎርኒያ በቲ ባርዕ ሕልፊ ካልእ ከባቢታት ኣሜሪካ ተሃስያ ከም ዘላ ዝጠቕሱ እቶም ሰመዚ ነቲ ባርዕ ንምቁፃር ሰፊሕ ስርሒት ይካየድ ከም ዘሎ ኣረዲኦም ኣብቲ ከባቢ ተኸሲቱ ብዘሎ ማዕበላ ዋዕን ብርቱዕ ንፋስን ነቲ ባርዕ ኣብ ትሕቲ ቁፅፅር ንምውዓል ንዝካየድ ዘሎ ስርሒት ይዓናቕፎ ከም ዘሎ ተገሊፆም ክፍለ ሃገር ካሊፎርኒያ ብሓደጋታት ባርዕ መሮር ብተረጋጋሚ ካብ ዝጥቅዑ ከባቢታት ኣሜሪካ ምዃና ይጥቀስ ኣብታ ክፍለ ሃገር ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ብሓደጋታት ባርዕ መሮርን ሳዕቤናቱን ልዕሊ 50,000 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይሕብሩ ኣሜሪካ ደሴት ታይዋን ኣስታት $2 ቢልዮን ዝትመን ኣጽዋር ክሸጠላ ምዃና ሓቢራ እዚ ሓድሽ ውሳነ ስርዓተ ሚሳይላትን ራዳርን ከም ዘጠቓልል ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ፔንታጎን ኣፍሊጡ ነቲ ስጉምቲ ብትሪ ዝኾነ ነቲ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ምምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ኣካል ልኡላዊ ግዝኣታ ምስ ዝኾነት ታይዋን ዝገብሮ ዘሎ ስምዓት ዘይምቅዳው ክልቲአን ሃገራት መሊሱ ዘሻሕክር ምዃኑ ኣጠንቂቓላ እቲ ወታደራዊ ስምዕ ነታ ደሴት ንምፅምባር ንዝውሰድ ስጉምቲ ዘዓግድ ከም ዘይኮነ ድማ ኣነፂራ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኣቐዲማ ምስ ደሴት ታይዋን ምትእስሳር ከም ፀንሐን ኣብ ልዕሊ ዝጠቐሰተን ኩባንያታት ኣጽዋር ኣሜሪካ እጋዳታት ከም ዘፅደቐት ዝዝከር እዩ ብዘይካዚ ቻይና ንታይዋን መልእኽቲ ዘመሓላልፍ ወታደራዊ ልምምዳት ከተካይድ ፀኒሓላ ዝቐበርኩም ተዓዘብቲ ዜና ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም